أرستا زينام نعقم زيبلو وغنا زغبر هنصت ابايتي منقسقاس لوطي نزحالف 6 عامታት بغبري يرأ كم زلو تغليصوم أب زوبا معراب غجي أب كبابي 4 انسሳ زلو تفطراوي هافتي ናብ ልምዓት ንምቕያር እናተሰርሐ ምዃኑ ተገሊጹ ካብ ዜና ወጻኢ ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ወጥሪ ምሕያሉ ስዒቡ ስጋት ምውላዕ ዘባው ጎንፂ ኣንጸላሊዎ ከም ዝርከብ ተሓቢሩሎም سلام طعنا بلي كبرات سملكتي كمي تخونو نسعات زيناتات حزنا متينا لنا زيناتات دمان دامرحكم ساخم صنح أنا برهان في السايم فلما ناب حصرت زيناتات كحلف نأرقاويانن بقطوات حوت عطاوين زلو من وغنات زقبر هنسات عبايتي من كسغاس لوطي نزحالف 6 عامታት بقبري الرأي كم زلو تقليسوم كيد هنسات زعمت كالتافن صريتن نزت عامر بحلي سراح عابنت كوينون تبايلوم هنصت جزا طراح زيكونس هنصت حملواي كبابي حبراوي حسابن قربتنان زدنفعون دق سبات زقبوم كبري النوابرة زدنفعون يوم كبلو قدماي منستر رابي حمد حبيروم ودابتات دياسبورا نيتيبيا زمسلون دمس كله بمعره سمع لهم من كخونو كم زقبا منستر ديتا قديات وصاي أمباسادر مسغانو آرقا قليصوم توم منستر ديتا باب سمين أمريكا إثيوبياوانن تولد إثيوبيان مس حقوف قجلالوخ عبالات عالم لخ دياسبورا نمعبال إثيوبيا زتا كايدوم أمباسادر مسغانو أبتوان إثيوبياوانن تولد إثيوبيان عب استفرالي عورتات زقبرو عبركتو زبرتاتع كم زخونة العلم اللوم دياسبورا هب زمعبل هاجر بهالن ديمقراسن زنبر كم مخان متن بولك نمعباين نمعبالن كسرح كم زقباونا جنزيبهم كابزي بتوساخي دمسو كله بمعرز سمعلون نيتيبيا زمسلت انكر ودابة نكفترون مقلات امغون كاب قلقالوت دياسبورا إثيوبيا استرخب حبريتا يردم تكبر بوليسي ماكرو قطبا زترقاق استمالئن قصال نزلون هاجراوي معبالة زمص كم زخونم لعلوت حلف تسرح منقستي قليصوم تي كيدي ممحيشي عالم لخ تكال جنزبن بانك عالمن حويسو بحاجز عالم لخ محازوت تكبر كم زخونة منستر جنزب أحمد شديه تزاري بمولوم معقف بوليسي جنزب بعداقا نخمراح فيسكال بوليسي عطاون وصال منقست يا ممحيشن عدا أب مقلالن عزوز ربحا كم زلو بمحبار أبتي ريفورم سعنتو نزبصحم وغنات وسخ مهايان دوغمان كم زقبر تزاريبهم منستر بلان لمعاتن دكتور فصوم الصفا بقدان بستفالي كفتتات أسرار حات حانيقو زنبرم زفر ولقب بمنققاح مريح قطبا زخونو العدل كم زفتره عبريهن اللوم دحري هاقراو لوطي استرقاق ماكرو قطبا نكهلو بزحات سرحاتي كم ستوغون زحابر دمام جزائي بيراوي بانكي إثيوبيا مامو محروت يوم أب كوينات كوريا وفيروم زنورو كلتش حن 480 كلتن إثيوبياويان حربنياتات شم زحاز زخر حولتي أب كتم أديس أبا تسريحهم كما قواطرة أوروباويان كاب شحن 950 كساب شحن 953 أب كوينات كوريا استساتف إثيوبياويان حربنياتات شموم زتغرط ألو زخر حولتي قالتهم نمزكار أب أديس أبا كم زقومة منستر قدات نبر وفرت دو كوريا فليتولهم سرعت من رقا الشم زرزر كلتا شحن 480 كلتن وفرت حربنياتات زحاز حولتي منستر قدات نبر وفرت دو كوريا كانغ جونغ اي أب استرخبلو كم استقاير تقليتهم إثيوبيا بمفلي صندوق علامة ودو حبرات منقستات نابدو كوريا وتادر ويون حاجز حكمنا كامونغو زلاخا
22 ሃገራት ሓንቲ እያ بعد زينة قصة كبرات تملكتي حزد ما بزرزر نابز حزنا يم زيناتات كحلف عب زوبا معراب جوجي كوابي 4 ساعات زلو تفترة وحافتي ناب لمعات المقيار نات سرح مقانون تقلي تورلهم عب تكلل لعلي حدا نتوي 5 مليون هكتار مريت باستفل عليه عينتات زرعتي تشفينو عبد حزوان نات أكا كم زلو تحبير لهم نسأبتاب ملس عمدي ملو برهان قرماعي حرستي أمنتلولي أبزوبا معراب جوجي نباري سرو برن تخونو قدم حزي أبزنا برو الخبابي سرنا من معكم زي تلمدن كاب سرحت حرشة زرخبو أتوي زي تحت من بارو يقلجو يخون بر أبز حلفو 3 عامتات بكوتا قدم توديو متجمر والمع السرناي أبز حزوان تربحنا قبرو ممتقوم يقلجو ከባለፈው አመት ዘንድሮ በጣም የተሻለ ነው በኮምባይነር ይው አጨዳ ላይ ነው የምንገኘው ካብ ዝሐለፈ ዓመት لم زبن زحشأيو بكومباينر معصاد جميرنا إنا قدم كبل بهلاوي ميلاينا نتقم نيرنا حزي أب صبو كنتاتينا نركب زحش مهرتي رخيبنا إنا أب كل الأوروميا أب أوان حاجاي لعلي حدنت ب5 مليون هكتار مريت باستفلال عينة الزرعتي زتشفن انتخون أب زحز أوان مهرتنا تأكب كم زخونة زجلزو حلافي بيروح رشاكل الأوروميا أي تجيتو جمتشو زبرتات عوتيت إن ترعي مخانو حبيرهم يوم የበልግ ወቅታችን ሁለት ጊዜ ዝናብ የሚያገኙ ዞኖች አሉን ወደ 9 ዞኖች የሚሆኑ አዋን ሐጋይ ክልተ ሻብ ዝናብ ዝረኽቡ ቦታታት አለው ትሽዓተ ዘዋታት ይኾን እዮም ቦረና ጉጂ ባሌ ሃረር ምብራቅ ሃረርጌ ክልተ ሻብ ዝናብ ካብ ዝረኽቡ ከባብታት ተጸራሕቲ እዮም ኣብዞም ከባብታት እዚኦም ስራሕቲ ሕርሻ ብስፍሓት እናሳለጥና ቀኒና ኢና ሕዚ ከምትሪእዎ ምህርቲ ስርናይ እናኣከብና ኢና ኣብ ምብራቅ ጉጂ እውን ስርናይ እናተኣከበ እዩ በዚ ምክንያት እውን ዘበረታት ውጽኢት እናተረኣየ እዩ ዘሎ ኣብ ከባቢ 4 ዘሎ ተፈጥሮ ሃፍቲ ናብ ልምዓት ንምቕያር ጠመተ ተዋሂብዎ እናተሰርሐ ምዃኑ እውን ሓቢሮም እዮም ለመሆን ያፈር ነው ያለው ህዝቡም ቢሆን ለስራ መነሳሳትና ልሙዕ ዝኾነ ሓመድ እዩ ዘሎ ህዝቢ እውን ንስራሕ ኣብ ምልዕዓል እዩ ዘሎ ግን ድማ ሕዚ እውን ዓብይ ጠመተ ተዋሂብዎ ክስራሕ ዝግባእ ኣብ ኣርባሕቲ ዝረአ ዘሎ ሕፅረት ማይ እዩ ቀረብ ማይ የለን ኣብ ከባቢ 4 ዝናብ ተዘይወቂዑ ብጣዕሚ ዘስግእ ሕፅረት ማይ ኣሎ እዩ እዚ ከይኸውን ጠመተ ሂብና ክንሰርሕ ይግባእ እቲ ካልእ ኣብ ቀለብ እንስሳት ብዝተፈለየ ምንቅስቓስ ከም ዘድሊ ተረዲእና እናሰርሕና ኢና ንርከብ ንርእሰ ምምሕዳር ክልል ኦሮሚያ ሽመልስ ኣብዲሳ ሓዊሱ ላዕሎት ሓለፍቲ ስራሕ ፌደራልን እቲ ክልል ኣብ ዞባ ምዕራብ ጉጂ ዑደት ኣሳሊጦም እዮም ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ወረዳ ኣቡራም ብሓገዝ ሰሙያ ብክላስተር ዘልምዕዎ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብ ሓረስቶት እታ ወረዳ ተዛሪቦም ኣብቲ ክልል እናተሳለጠ ዘሎ ስራሕቲ ልምዓት ኩታገጠም ንኻልኦት ከባብታት እውን ተመክሮ ክኸውን ከም ዝኸውን ኣብቲ ሕርሻ ዑደት ዝገብሩ ኣመራርሓ ተዛሪቦም ኣለዉ ንጸብጻብ ጀማል ኣሕመድ ናዝሬት በሪሁ ኣብ ዞባ ኣሶሳ ወረዳ ኣብራሞ ከም በሽር ሆጀሌ ዝበሉ ሓረስቶት ኩታ ገጠም ሕርሻ ኣብ ምልማዕ ይርከቡ ብሓገዝ ሰብ ሞያ ዘልምዕዎ ምብዛሕ ዘርዕፉን ኣብ ጽቡቕ ቁመና ከም ዝርከብ ድማ እቶም ሓረስቶት ይዛረቡ የኔ እዚ 33 ሄክታር ኣለኝ በግል ኣነ ኣብዚ 33 ሄክታር ኣለኒ ብውልቀይ ዘካረኽዎ ድማ 50 ሄክታር ኣለኒ ኣብ ክልልና ኾነ ሃገርና ዘሎ ሕፅረት ዘርኢ ንምቕራፍ ክንሰርሕ ኢና ፈለማ ኣብ 150 ሄክታር እዩ ነይሩ بدحريو ناسفحة أب 16,000 هكتار بكلاستر استسرحوا البوتايو كبابي 4-5 خنتالي تسويت زقبر يقلي يراسي بتشام ناتي تراح 21 هكتار لني أب 3 عامتات هنا كتا قد مجميرنايو بطعم تصبولوتن وزيتن اللوو يقو يسبل كمانا نمتايو كمانا زيخلي كم تري وصبويو أب زلنايو خباب 31 هكتار ألني أوشتي مبزاح زر مالتيو حلف بيتفت حرشا وردا أبرامو أي تأتلاي درجة خمز بلوو أبتو وردا حرشا كتا قدام إناتا لمدمت يوم ب 2016-2017 يمرت زمن أب زمن مهرتي كل التشحن 10 شوعتن كبابي 7 شحن 450 هكتار نمحراس تليمنا كبابي 4.6 مليون كونتال مهرتي أكبينا الناس رحنا نركب كبابي 4 هكتار بخوتا قدام بزرعي شفينا إنا أو وردنا بسفي حيونا تسرح زولو اتحارس سايون بدعمي وزيتاوي
حزب زلو كنتات كاب عامي زحشو سيد كركبيو لنا تثبيت نقبر بمنستر حرشا دكتور جرما أمنتي استمرح وجل مرار حون نزح حرشا كتا قدم عودات جيرام اليوم أبتخلل نعلم عزلو المعاد كلاستر تمكروزو سر اللي يخبلو أبتعود استساتفو أمرار حاستف على خلالات قليتهم بنشانغولن إذا هوني كم سماوي لك بنشانغول أبتخوينا خاب سمعو نلعلي أبز مسئي انترئي بتعمي يدسيلني حرشا كلاستر كامزيز أبي أمرأي زحقوسيو كلاستر انتبهال قلبت زغطب مهرتن تأكب دما ميكانايزد سلسقبر متشويو وبتالي لزه كبابي تسمامي هونون بفلاي نزه خبابي متشو زخونه زرع عفون مريصوم ناسرحو يمزلو أب حد كبابي بأقبابو كلمع كمزلو زرعنا الليو أزي دما صبقون لمدي زو سدلونيو أبت خللنا لمعزلو سراحتي مبزح زرعي كتا قدم أبا قطالي حترات زرع خي قاتم قدا خمزلو تأمينو اليوم نبجت عمت كلتشحن 17 عام تمرت لعلي بر 550 بليون توسخ بجت أبا بيت مخري وكالة حزبي نمصداق مدلاو كم استقبر منستر جنزب فليتوم تي توسخ بجت بالمعاد سيفتي نت نزحق الزيقاتات كمو دمام ندقوما زيتي ندادن مدحانيتن نقوعل كم زقبر تقاليس لهم نصبصاب أمير جيتو عبادي دمكان بجت عمت كلتشن 17 منجستي فيدرال بر 971 كلت بليون كوينو ببيت مخرو وكالة حزب مصداقو يفلت تي بجت متز حلف عمت تنصاصر 11.1 ميتاوي ابيت زترايلو يم ሚኒስትር ዴታ ሚኒስቴር ገንዘብ ኢዮብ ተካልኝ አበ አተግባብራ ማክሮ ኢኮኖሚያ መልክቶም አበ ዝሃብዎ መብርሂ እቲ መምሓይሽ ፖሊሲ ውሕሱን ዘተኣማምንን ቁጠባ ንምህናጽ ሰረት ዘንብር ምዃኑ አብሪሆም እቲ መምሓይሽ ፖሊሲ ናብ ተግባር ምልዋጡ ስዒቡ ዝተፈላለዩ ትካላት ፋይናንስ ሓገዝ ይገብሩ ምህላዎም ንሓቢሮም ነዚ ስዒቡ ሚኒስቴር ገንዘብ ንበጀት ዓመት 2017 ዕላው ካብ ዝገበሮ በጀት መንግስቲ ፌደራል ተወሳኺ በጀት ከም ዘጽድቕ ገሊጾም ንቤት ምኽሪ ወከልቲ ህዝቢ قريبو نخصدق استدالو لعل بر 550 بليون انتخون كابزي اتبر 240 بليون محبراو لمعات زوعل يلوم منغستي بوليسي ماكرو ايكونومي بزتماله منغدي تكباراو انتقبر تحوتاتاو زلوم زيغاتات اب قمت وشت ازاتو مخانون اتوم مينستر دي تحبيرهم بمدايزي قوامي اتاو نزلو من بلمعات سيفتنت نزحجزون زيغاتات اخول دغوما نمغبار اتتوسخ بجت وسان غدالو يلوم تتوسخ بجت نزيتي ننادادي نمدحاني دغوما نخوعل بمغبار باتغبابرا بوليسي كسعبو نزخلو حدغاتات اقدم كان مكل خالق كم زقل ابريهم تجمعي بجت يزنو ده برلمان متعلن توسخ بجت حيزنا ناب برلمان كنقربينا ناب 1 تريليون زقع بجت تبيت مغري الله غيريو حزدما لعلي 551 بليون خباب زخون توسخ بجت نبيت مغري كقربيو كابزي ناب خبابي 240 بليون زخون نمحبرو حق زوعليو نسيفتي نيت نمحيا سراحتنيا نمدحانيت ننداد دكوما زوعليو منغستي دخاتو كوري انتبل بمزراب كيغونس بتكبار يزري كابزو بتوسخي هاجراو وصاي بعرسቶት ንምሽፋን ዝግበር ጻዕሪ ተጠናኺሩ ከም ዝቕጽልን እቲ አተገባብራ ፖሊሲ አቅም ዕዳጋ አብ ምዕባይ ወሳኒ ግዳሉ ኢሎም ይሄ ሪፎርም አንዱ አንጓ እዚ ሪፎርም ሃገራዊ እቶት ንምዕባይ ዝጠመተ እዩ እዚ بمسارتاوي مملواتيو سلازي እዚ ሪፎርም አቅበ እቶትና ንምዕባይ ዝኽእል እዩ እቲ ቁጠባ ዘፈልፍሎ እቶት በአግባቡ በመካብ ንዝተፈላለዩ ስራሕትታት ልምዓት ከም ዝውዕል እቶም ሚኒስትር ዴታ ገሊጾም ኢትዮጵያ ናብ ዝተማልአ መምሓይሽ ፖሊሲ ማክሮ ቁጠባ ምስግጋራ ዛገር ካብ ዝነበራ ፈተና ምጣነ ሃፍቲ ዘውፅእ ጥንኩር ውሳነ ምዃኑ ይግለጽ እዚ ውሳነ ብሓንደበት ዝተወሰነ ውሳነ ዘይኮነስ ድሕሪ ለውጢ بخيدي ناتزتيلو زصنح حساب مخانيو تحبير زلوم زي بوليسي كغدوم نزقلو كفلتات حبرتسب ابا قمت بمتاو استوسن مخانوني تغليصو دهابيا سين زرزرلوا ኢትዮጵያ ናብ ዝተማልአ መምሓይሽ ፖሊሲ ማክሮ ኢኮኖሚ ዝተሰጋገረት ኣብ ዝቕነዚኡ ትግበራ ማክሮ ኢኮኖሚ ካብ ጽባሕ ለውጠት ሒዙ ኣስበቃስ ብኸይዲ እናተርኣይ እናተሰርሐሉ ዝመጽ ሓሳብ እዩ ብፍላይ ድማ ድሕሪ ለውጢ ዝነበረ ምጣነ ሃፍቲ ዝሃገር ዝኣተወ ለፈተና ከቢድ ብምንባሩ እዚ ውሳነ ትግበራ ፖሊሲ መምሓይሽ ማክሮ ኢኮኖሚ ዝተወሰነ ጥንኩር ውሳነ ምዃኑ እዩ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ነዚ ጠሚቶም ኣብ ዝሃብዎ መብርህ ዝገለጹ ይህን ውሳኔ መወሰን የምትችለው ትውልድን ካሰብክ ብቻ ነው
ነዚ ውሳነ ክትውስን ትኽእል ንወለዶ ተሓሲብካን ዕቤት ሃገር ትምነይት ኮይንካን እምበር ኣብ ቅድሜኻ ነቐፌታ ዝምቹ መድረኽ ኣብ ዘለዎ ዝውሰን ኣይኮነን ጸገም ስለ ዘለዎ እዚ ውሳነ ከም ፈውሲ ዕረ እዩ ዕረ ብጣዕሚ እዩ ዝመርር ጨካናት ግና ተጸሚሞም ይሓውዩ ንሕና እንወስዶ ስጉምቲ ሪፎርም መሪር እዩ ነቲ መሪር ውሒጥና ሕማምና ተዘይትፈዊስና ኣብ ቀጻሊ ነዝሕሰብ ዕቤት ክነረጋግጽ ኣይንኽእልን ኣብ ኣፍሪካ ዝሓሸ ምጣነ ሃፍቲ ዘንቀሳቐሰ ሃገራት እውን እንተኾነ ተመሳሳሊ ፖሊሲ ኣብ ተግባር ዘውዓላ ከም ዝኾነ ይንገር ብምዃኑ ኢትዮጵያ ዝወሰደቶ ስጉምቲ እውን እንዳሰርሓ ዝምዕብለ ሃገራት ዝወሰነኦ ውሳነ ምዃኑ እዮም ዝገለጹ ሁሉም ሃገር በማርኬት ይዳኛል ኩሉ ሃገር ብዕዳጋ እዩ ዝዳነ ንሕና ግና ባዕልና ኣሲርና ኣብ ዕዳጋ ክንጥቀም ንደሊ እዚ ሓቢሩ ኣይኸይድን ናብ ዓለም ኢና ተጸምቢርና እምበር ካብ ዓለም ኣይተነጸልናን 5-6 ካብ ዝኾኑ ዝተዓጸው ሃገራት ወፂእና እንዳሰርሑ ናብ ዝምዕብሉ ሃገራት ኢና ተጸምቢርና እምበር ካሊእ ተኣምር ኣይተፈጠረን እዚ ሓድሽ ፖሊሲ ትግበራ ማክሮ ኢኮኖሚ ኣብ ባይታ ወሪዱ ውፅኢታውን ክኸውን ግና እጃም ኩሉ ሕብረተሰብ ወሳኒ ምዃኑ እዩ ዝግለጽ እዚ ፖሊሲ እንትትግበር ክጉድኡ ዝኽእሉ ኣብ ትሑት መነባብሮን ትሑት መሃያን ዝኽፈሎም ክፍታት ማሕበረሰብ ኣብ ግምት ብምእታው ንዕኦም ዝሕግዝ ኣሰራርሓ ምስንዶ እውን ተገሊጹ እዩ እነማን ይጎዳሉ አንደኛ መንግስት ሰራተኛ መን እዩ ዝጉዳእ ብፈለማ ሰራሕተኛ መንግስቲ 1500 ደሞዝ ወይ መሃያ ዝቕበል ሰራሕተኛ ኣሎ በዚ ናይ ሕዚ መምሕያሽ መሃያ ልዕሊ 9 ቢልዮን ተወሳኺ ሃፍቲ ሓቲቱ እዩ ታሕቲ ዘሎ 1500 ዝኽፈሎ ሰራሕተኛ 300 ዕጽፊ ወሲኽና እዚ ኣብ ታሪኽ ኢትዮጵያ ተራእዩ ኣይፈልጥን ልዕሊ 25,000 ዘሎ ድማ ንግዚኡ ተዓገሰና ኢልናዮ ኣለና ኣብ ታሕቲ ንዘለዉ ብጣዕሚ ወሲኽና ንኻልኦት ኣጽኒሕና ግን ዋላ ንሳቶም ይኣኽሎም እዩ ማለት ኣይኮነን ብተወሳኺ ሚኒስተር ገንዘብ ኣሕመድ ሽዴ ከም ዝገለጽዎ ኣብ ፈላማይን ካልኣይን ምዕራፍ ከይዲ መምሕያሽ ሃገር በቀል ቁጠባ ናብ ዝተማልአ ፖሊሲ ማክሮ ኢኮኖሚ ንምእታው ምድላዋት ክግበር ምጽንሑ እዮም ዝገለጹ አገራዊ ባለሀብቱን ለመደገፍ የሚያስችል ስራ መስራት የመንግስት ሃገራዊ በጀት ሃፍቲ ንምድጋፍ ዘኽእል ስራሕ ምስራሕ ኣታዊ መንግስቲ ብዝለዓለ ብርኪ ንምዕባይ ጉዳይ ትካላት መንግስቲ ውጽኢቶም መምሕያሽ ከምኡውን ዘፈር ፋይናንስ ልክዕነት ምርግጋጽ ብፍላይ ተወዳዳራይነትን ዓቕምን ንግዲ ባንኪ ኢትዮጵያ ምዕባይ ብሓፈሻ እዞም ዝተዋደዱ ሪፎርምታት ብዝተናበበ ብዝተጸንዐ ኩነታት ዓለም ለኸ ሓገዝ ብዘለዎ መልክዕ ብፍላይ IMF ወርልድ ባንክን ዘለቅሑ ሃገራትን ብሓባር ሓጊዞምና ሓገዞም ተወሲኽዎ ናብ ዝተማልአ መመሓሺ ማክሮ ኢኮኖሚ ዝተሰጋግርናሉ ኩነታት እዩ ነዚ ስዒብ እውን ንግዲ ባንኪ ኢትዮጵያ ካብ 850 ክሳብ 900 ቢልዮን ብር ዕዳ ካብ ሚኒስተር ገንዘብ ብምውሳድ ትካላት ልምዓት መንግስቲ ካብ ዕዳ ነፃ ክኾና ብምግባር ስሩዕ ስርዓት ፋይናንስ ንምፍጣር ውስንነት ከም ዘለዎ ኣብሪሆም ብምዃኑ እውን ቁጠባ ኢትዮጵያ ንምቕጻል ምትግባር እዚ ፖሊሲ ወሳኒ ምዃኑ እዮም ሚኒስተር ገንዘብ ኣይተ ኣሕመድ ሸዴ ዝገለጹ ይሄ ሪፎርም በከፍተኛ ዓለም አቀፍ የፋይናንስ ተቋሞች እዚ ሪፎርም ብዓበይቲ ዓለም ለኸ ትካላት ፋይናንስን ዘለቅሖ ሃገራትን ድጋፍ ተገይሩሉ ምትግባሩ ንዕውትነቱ ብጣዕሚ ጽቡቕ ኩነታት ተፈጢሩ እዩ ዕዳ ብምሽግሻግን ብምንካይን ልዑል ውፅኢት ዝተረኣየሉ ንብሔራዊ ባንኪ መትሐዚ ዝኾነ ሓገዝ ካብ IMF ልዑል ገንዘብ ዝተረኸበሉ ካብ ባንክ ዓለም ብዝተፈላለየ መልክዕ ንመንግስቲ ብሚኒስትሪ ገንዘብ ኣቢሉ ልዑል ሓገዝ ዝተረኸበሉ እዚ ድማ ንሃገራዊ ባንኪ ሸርፊ ወፃኢ ንምዕባይ ልዑል ጥቕሚ ምህላው ነቲ ሪፎርም ንምትግባር ዘኽእል ቅዋም ዝተፈጥረሉ ኩነታት እዩ ዘሎ ቀንዲ ዕላማ ምትግባር እዚ ፖሊሲ ብዝለዓለ ጥንቃቐ ብምምራሕ ናህረ ዋጋ ብምቁፅጻር ጽዕንቶ ብምጽዋር ዝተረጋገጸ ቁጠባ ንምፍጣር ምዃኑ እዮም ዝሓበሩ ይሄ ገንዘብ ምን ላይ መዋል እንዳለበት በቂ ዝግጅት የተደረገበት እዚ ገንዘብ ኣብ ምንታይ ክውዕል ከም ዝግባእ ብቁዕ ምድላዋት ዝተገብረሉ እኹል ማዕቐፍ ቁፅፅር ዘለዎ ውፅኢቱ እናተረኣየ ዝምልከቶም ትካላት መንግስቲ ዝፍጽምዎ እዩ ከም ሚኒስትሪ ገንዘብ ናብ ዘን ትካላት ኢና ነፍስሶ ብመዳይዚ ስርዓት ፋይናንስ ኢትዮጵያ ድማ ብብዙሓት ሃገራት ዝሐሸም ግልጽነት ዘለዎ ውፅኢታውነት እውን ዘለዎ እዩ ስለዚ በዚ ብርክዚ ስራሕቲ ልምዓትናን በዝለውጢ ጽዕንቶ ንዝበጽሖም ክፍልታት ሕብረተሰብ ዝግበሩ ድጎማታት ወሰኽ መሃያ ሓዊሱ ዝውዕል እዩ ዝኸውን እቲ በቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ዝምራሕ ጉጅለ ማክሮ ኢኮኖሚ ኣብ ትሑት ናብራን ዝነብሩ ዝጎድኦምን ኣሰራርሓ
ተዘርጊሑ እዩ ነዚ ስዒቡ ኣብ ከተማን ገጠርን ዝነብር ማሕበረሰብ ተረባሒ ንምግባር ድጎማ ነዳዲ ክሳብ 100 ሚልዮን ብር ዝኸውን በጀት ከም ዝተሓዘ ተገሊጹ ንምትግባር ፖሊሲ ማክሮ ኢኮኖሚ ኢሉ እውን ንውፅኢታውነቱ ኩሉ ሕብረተሰብ እጃሙ ክዋፃእ ከም ዝግባእ እዩ ጻውዒት ዝቐረበ زين عداقة يقصل مشت واقع شرچارو فريات ندادي ورحن حاسة كلتشحون 16 عام تمرت بزي زخونه يكون وسخ واقع عبا ورح حملة بزنورو مشت واقع كم زقصل منستر نقدن زباوي متأسسارن أفريتهم عدلت ندادي ورح حملة بزنورو واقع نغشتو تزاز كم استم حلالفة منستر نقدن زباوي متأسسارن دكتور كاساون غوفي قليتهم بب بركوز ركو دابتاتنا أب زرقحن مشت الندادي طبو قوزصرن كتتلن እና ገበረ ይርከብ ክብልውን ተዛሪቦም حز ድማ ናብ ዜና ወጻኢ ክሰግር ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ወጥሪ ምሕያሉ ስዒቡ ስግኣት ምውላዕ ዘባው ጎንፂ አንጸላሊብዎ ይርከብ ፕሬዚዳንት አሜሪካ ጆ ባይደን ምስ ጉጅለ ሃገራዊ ድሕንነት ሃገሮም ዘትየመሎም ሞት ፖለቲካዊ መራሒ ሓማስ እስማኤል ሃኒየ ስዒቡ የሃያ ሲንዋር ወሳኒ ሰብ ሓማስ ምዃኖም እናተገልጸ ይዝርከብ ንጸብጻብ ወንድ ወሰን አፈወርቅ በሪሁ ብርሃነን التي دفعها ፖለቲካዊ መራሒ ሓማስ እስማኤል ሃኒየ ኣብ ርእሰ ከተማ ኢራን ቴሄራን ድሕሪ ምቕታሎም ዝተፈጠረ ከባቢያዊ ወጥሪ ንምህዳእ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝካየዱ ዲፕሎማስያዊ ምንቅስቓሳት እናዛየዱ መጽዮም ኣለዉ ዞባዊ ጎንፂ ክውላዕ ይኽእል እዩ ዝብል ስግኣት እውን አንጸላልዩ ይርከብ ኣሜሪካን ፈተውታን እውን እንትኾና እቲ ወጥሪ ንኸሃድእ ለበዋ እናቕረባ ይርከባ ሕዚ ድሕሪ ቅትለት መራሒ ሓማስ እስማኤል ሃኒየ ቀልቢ ዝሰሓበ ካልእ ተተካኢ መራሕቲ ጉጅለ ተቐልቂሉ ኣሎ ያህያ ሲንዋር ያህያ ሲንዋር እስራኤል ንዓመታት ብዕቱብ እናድሌቶ ዝመፀትን እቲ ኣብ ጋዛ ሓማስ ምስ እስራኤል እናካየዱ ዘሎ ኩናት ዝመርሕ ዘሎ ውልቀ ሰብ ኣብ ጋዛ መራሒ ሓማስ ያህያ ሲንዋር ውልደቱ ኣብ ሃንዮኑስ ኣብ ዝርከብ መዕቆቢ ተፈናቐልቲ እንትኸውን ካብ ምምስራት ሓማስ 1980ታት ጀሚሩ እናገልገለ ይርከብ ያህያ ሲንዋር ከመቆጻጽራ አውሮፓውያን 1988 ንሞት ክልተ ወተሃደራት እስራኤልን ንሞትን መጮይትን 4 ፍልስጤማውያንን መበገሲ ዝኾነ መጥቃዕቲ ትልሚ ብምውጻእ ተኸሲሱ መንግስቲ እስራኤል 23 ዓመታት ተኣሲሩ እዩ ከመቆጻጽራ አውሮፓውያን 2011 ኣብ ክንዲ ሓደ ወተሃደር እስራኤል ካብ መንጎ ዝተፈትሑ 1000